عوام واحد اغا قوم دے چھ عوام دا اللہ پا دین باندے مال ورکی. عوام واحد اغا قوم دے چھ اللہ پا دین دا پارا سر ورکی، وین ورکی، جیداد ورکی. دا خیستہ جماعت تو مسجد چھ جوڑ دے، دا مولا سڑی جوڑ کردے کہ دا عوامو پا پیسو جوڑ دے. تاسو نتا پوس کم خو غلی مکینے چھ دا چا شک وی آغا خو جواب زکا مکوے چھ دروغو کی رازی، خو چھ چا تا اطمینان وی آغا ہم غلی مکینے. دا جماعتونا و مدرسے چھ ستاسو پا دے ملک کی جوڑی دی، دا علماء جوڑی کہ عوامی جوڑی. دا خیستہ خیستہ لوڈ سپیکر منتا عوام جوڑی کہ علماء اخلی. دا دا جماعت بل عوام ورکوی کنا دا علماء ورکوی. دا دا مدرسوں کی لنگری چی چلی گی، دا دا یو عالم چی دا غٹ غٹ مکتبی دی، دا یو عالم چی سپینی جامع اغندی واسکٹ ہم پی اچوی، اعلیٰ پیزار چی اچوی، خیستہ رومال چی استعمالوی، دا دا دی عالم ذاتی پیسی دی کہ دا عوامو پیسی دی. دا طول من تاسو کوئے اے عوامو، لیکن پکار خدا دی چھ مونگ در تا حق بیان کو، مونگ در تا قرآن بیان کو، مونگ در تا احادیث بیان کو. نو مونگ تاسو پا 73 ڈالو کی تقسیم کری ہے کہ نمو یا تقسیم کرے اسی پیمانی ہوا ہے. گورا دا دا اللہ کور دے دا سی خبری با کہو چی دنیا منی، اسی خوشی خبری با نکو. دا دین و دا قرآن و حدیث چی تاسو پٹولو نہ خوراک منترا کوئے، کپڑا منترا کوئے، زیادہ پیسے منترا کوئے، اڑخ پل امام تا پا وقت ورکوئے، زیادہ ہم پہ ورکوئے چی دا زما امام دے ماتے ٹیم را کرے دے پریک دا پا دنورو کی گی چی دا دم رسود مین کوئے. زمونگ فرض و لازم دیو کنا چی تاسو دا اختلافاتو نہ بچ کو. دا زمونگ فرض دی کنا دی، تاسو تا دا جنگ جگڑو دعوت در نکو، تاسو تا دا انتشارات و دعوت در نکو، ستاسو اتفاق مونگا خراب نکو، ستاسو اتحاد مونگا خراب نکو، ستاسو رولے مونگ کلک اساتو، ستاسو اتحاد مونگا کلک اساتو، ستاسو مینا مونگ پا مینا باندے پاتی کو. تاسو واللہ چے امانت دار یہ عوام واللہ چے پیسہ لگولے دا، عوام واللہ چے دیر سکڑی دے، خو اللہ دا وقت نگی لکی او علماء نگی لکی. اللہ فرمائی لولا ینہاہم الربانیون والاحبار عن قولہم الاثم واکلہم السحتا. اللہ فرمائی ہائے افسوس تے پدے علماء باندے ولی حق نہ بیانی، ولی دا نارواو نمن نکی، ولی دا شرک رد نکی، ولی دا بدعت رد نکی، ولی احادیث دا مصطفیٰ صلی اللہ علیہ وسلم صفا نہ بیانوی، ولی دی پا بوسو کی اوبا. اللہ دا گیلہ دا علماء نہ کرے دا. چاہ نہیں کرے دا؟ ننچے تا یو جنڈ پکور لگا اولے دا، یو شان پٹکے دے وخلے دے استازان لپاٹی، بل امیرور دے آغا بل شان پٹکے لگا اولے دے دا آغا زان لپاٹی. پا دے عوامو کے دا 73 فرقی دا عوامو جوڑ کرے کہ مولانا جوڑ کرے، دا مولا جوڑ کرے. اس چے کل تا دا طول فرقواریت ختمے او یو دا اللہ قرآن و دا محمد مصطفیٰ دا احادیث و آوازو چتے نو آغا فتوی لگی چی شمارا ایما، آغا فتوی لگی چی غگی مکوا رونو تاسو خو چی پا میلہ کے گوڑا اخلے نو درنکاٹ والا او د چونے گوڑا میلہ کی غرسی کی کنا تو د چونے او درنکاٹ گوڑا نہ روڑے او اوریجنل گوڑا روڑے. چه بادرنگ و بینڈے اخلی نو ام پا منز ماتے کی چه کلسو کی تازی او چه کگشی نو کی جی زڑی اگا کورتا نہ روڑے نو تو دا میلی او دا بازار غل پی جنی دا دین دا غل بکل پی جنی. زمونگا حس گناہ نشتا، زمونگا مذہب کتاب سے دے قرآن، زمونگا قبلہ کم طرف تا دا کعبے طرف تا، منسو منزو نکو پینزو، زمونگ دا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا اللہ رسول او دا اللہ آخری پیغمبر منو، صحابہ قابل قدر منو، میاش کے کال کے یوم میاش روجی نیسو، دو اخترون مناو، آخر اختلاف پسد ہے، اختلاف پسد ہے. دا یا دو کفر و دا اسلام اختلاف دے دا مولانو، طول مولان دا قرآن منی کنے منی، طول مران دا رازی پینزو منزو نکی کا زیادی کی، کال کے یوم میاش روجی نیسی کنے نیسی. نو چستا
رب یو دے ستا پیغمبر یو دے ستا صحابہ متفق دی ستا قبلہ معلوم دا ولی ہر جماعت دا بل جماعت نا جدا عقیدہ ولی ہر مسجد دا بل مسجد نا جدا نظریہ ولی دا ہر سڑی عوام دا بل مولا دا عوامنا متنفرہ ولی دا قوم ڈلے ڈلے کے ولی دا قوم فرقہ فرقہ کے مکہ ودیت دا پاٹو صفتنا مکہ ودیت دا جنڈو صفتنا مکہ ودیت دا تنظیمون صفتنا راشد رب قرآن تیراو بلا راشد محمد مصطفیٰ احادیث تیراو بلا مالا رک تنظیمون کا فبأي آلاء ربكما